بی بی the آخری ویلا، وصیت کیتی، یا علی، میرے بعد شادی کریں، اللہ بیٹا عطا کریسی تے نام رکھیں عباس۔ سیدہ، کوئی خاص وجہ ہے عباس دی؟ ہا یا علی، عین گھدی ہے تیں علی توں، بے گھدی ہے اپݨے نام بتول توں، الف گھدی ہم اپݨے بابے دے نام احمد توں، سین حسنین توں۔ جݙاں دنیا تے آوے میرے اس عباس واسطے میں زہرا چولے سی کے رکھی ویندی ہاں، میرے سلام ݙیویں۔ شریفہ، گزر ڳیا زمانہ، ہو ڳئی شادی تے آ ڳیا عباس اس دنیا تے۔ علی دیاں دھیاں ٹر پئیاں، آ تے ماں دے سیتے چولے پوائے، ماں دے سلام ݙتے۔ ٹرݨ دے قابل ہویا عباس، بازو پکڑ کے ویڑھے اچ ٹرݨا سکھاویں ہا۔ ہک ݙینہوار ٹردا ہویا آیا میرا مولا علی۔ دھی کوں ٹردا ݙٹھا تے رڄ رنا علی امام۔ اندر آئے، بیٹا، عباس کوں ٹرݨا سکھیندی ودی؟ آہدی ہے، نہ بابا، ایندے سہارے ٹرݨا سکھدی ودی ہاں۔ بسم اللہ کرو، بسم اللہ کرو۔ آقا جان فرما رہے ہیں کہ گھر دی خیر و برکت واسطے حضرت عباس دا ذکر ضروری ہے۔ اے او باب الحوائج ہے جس دا قد سب توں کربلا اچ بلند ہا تے لاش سب توں چھوٹی ہے۔ بسم اللہ کرو، میں بسم اللہ کرنا جی۔ 11 سال دا سن ہا، سوہݨی جنگ لڑی، روندا کھڑا ہا حسین، آہدا کھڑا اڄ بابے دی حکومت ہئی، جیویں دل آہدے جنگ لڑ گھن، تیں کربلا نی لڑنا۔ شریفہ، میں آہدا رہنداں کوفے دی مسجد ہئی، مولا حسین دا پاݨی منگݨا، عباس دا بھڄ پوݨا، پاݨی گھن کے آوݨا تے بازواں دا پس ونڄݨا۔ حسین مولا تاں پاݨی پیتا تے رڄ رنا علی، بابا، میں منگیا پاݨی، عباس ݙتا ہے، تساں روندے کیوں ہو؟ علی رو کے فرمایا، اڄ تیں منگیا ہے تے عباس ݙتے، ہک وقت پیا رویندے، توں حسین ہی تسا ہوسیں، تیݙے ٻال ہی تسے ہوسن، ایہو عباس تیکوں پاݨی نہ ݙے سڳسے۔ بسم اللہ۔ وقت اتنا مختصر ہے۔ ٹر پئیاں علی دیاں دھیاں، آ ڳیاں کربلا تے چڑھ پیا 10 محرم دا دن۔ معصومہ ہر خیمے اچ ڳئی ہے، معاشقی دا خیمہ سمجھ کے کئی واری آئی ہے۔ حضرت عباس جݙاں اپݨے خیمے اچ آئن نا، ماء فضل دی ٻیٹھی آہدی، عباس، ہر خیمے اچ معصومہ ہک واری ڳئی، میرے خیمے اچ کئی واری آئی ہے۔ جݙاں آخری دفعہ آئی ہے نا، میکوں آہدی ہئی، چاچی، میݙا بھرا تسا ہے، چاچے کوں آکھو پاݨی گھن آوے۔ فضل دی ماء اجازت جو نہیں ملدی۔ بی بی آہدی، عباس، جݙاں میݙی ݙولی تہاݙے گھر آئی ہئی نا، علی دی دھی آکھیا، منگ، کیا ݙیواں؟ میں آکھیا، بی بی رکھ چھوڑو، ٻیا تاں کجھ نہ منگدی، ڄلو اڄ تہاݙی موت دی اجازت منگدی ہاں۔ ٹر پئی ہے۔ اس جاہ تے آئی ہے جتھاں علی دیاں دھیاں ٻیٹھیاں ہن، او شریفاں۔ بھیݨ ہک ݙوجھی دا مونڈھا لا کے آہدن، عباس آندا پئے۔ بی بی آہدی، صرف غازی نہیں پیا آندا، ہݨ میݙا پردہ نہ بچدا۔ کھڑیاں ہن، ٻولیاں نین، فضل بھڄدا ہے، اماں، موت دی اجازت نہیں منگݨی۔ کیوں فضل، تیں توں یتیمی برداشت نہیں ہوندی؟ اماں، میں وی سہ ویساں، سکینہ تے اصغر دی نبھ ویسے۔ جس ویلے دے تساں ایں جاہ تے آئے ہو نا، سردار حسین دی پڳ کھلی ہوئی ہے، نجف دا منہ کر کے کھڑا تے، بابا میݙا عباس ٹردا پئے، میں غریب ہاں۔ بسم اللہ، بسم اللہ، کوشش ناکام ہوئی۔ بس جلدی چا کراں، آئی ہے معصومہ۔ چاچا، پاݨی گھن آؤ ہا۔ مشک پاتی، مولا حسین دے کول آ کھڑی۔ بابا، میرے چاچے کوں اجازت ݙیو۔ کیوں معصومہ؟ بابا، میݙا بھرا تسا ہے، شبیر آہدن ݙاڈھا پیارا ہئی۔ ہاں بابا، شبیر آہدن انصاف کریں ہا، جیویں تیکوں پیارا ہے، ایویں میکوں بھی پیارا ہے۔ میݙا ویر ای 32 سالاں دا، تیݙا ویر فقط 6 ماہ دا۔ میکوں کئی لکھ فوج تے تک نہیں پوندی، جݙاں ݙیہداں ساتھ بھرا دا۔ رل ویسن پھپھیاں جنگلاں وچ، رنگ بدل ویسی صحرا دا۔ پئی آپ ٹریندی سوچ گھنیں پندھ اوکھا ای شام دے راہ دا۔ ہر ٹرݨ آلے کوں شبیر منہ نال ٻول کے آکھے ٹر ونڄ۔ واحد عباس ہا جیکوں اشارہ کیتا نے، عباس ٹر ونڄ۔ میری طرفوں اجازت ہے، پردے داریں توں آپ اجازت گھن۔ غازی آکھݨ آیا، میرے تسے پردہ دار، میرا آخری سلام۔ بی بی آہدی، عباس ٻاہر ونڄ، ولا واللہ۔ غازی ول آئے، کمر جھک ڳئی ہے، سر دے وال زبیر۔ بسم اللہ، بسم اللہ۔ عباس آہدن، بھیݨ ایݙی تبدیلی۔ روندی ہے تے آہدی ہے، بھیݨیں دا ماݨ سلامت رہے، ایہا منت غریب تے لئی ونڄ، کل ملݨ زیور ہے او کل۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں جی۔ بھیݨیں دا ماݨ، بسم اللہ کراں بابا، بھیݨیں دا ماݨ سلامت رہے، ایہا منت غریب تے لئی ونڄ، کل ملݨ زیور ہے او قیدیاں والے، جیویں پاوݨے ہن سمجھی ونڄ۔ او کیویں ٻولݨا نال شرابی دے، اوویں ٻول ڳیا پر سہی ونڄ، کیویں ٹرݨا سوہݨیا۔ بسم اللہ۔ ٹر ڄلی آئی حضرت عباس، وفا آخری جملہ۔ مشک بھری ہے، واپس آندا پیا، ہلچل مچ ڳئی ہے۔ حسین دے خیمے اچ پاݨی نہ ونڄے، ہر پاسوں مارو مارو دی آواز آئی ہے۔ مشک لکیندا آندا، تیر لڳدے پئے ہن۔ ظالم دے وار نال غازی دا سڄا بازو قلم تھئے۔ آہدن معصومہ دا صدقہ، کھٻا بازو قلم تھئے۔ آہدن اصغر دا صدقہ۔ تسمے منہ اچ پائے نس، مشک سینے اچ لکائی ہس۔ عمر سعد آہدے جتنا جلدی ہو سکے مشک کوں نشانہ بݨا۔ بسم اللہ جی، بسم اللہ۔ جی بابا لکھوا رکھاں، جی بابا لکھوا رکھاں۔ تیر مارے نے، پاݨی لڑھ ڄلی آئے۔ پہلے تاں آہدا، جلدی کر خیمے ٹر ڄل۔ جݙاں مشک اچ تیر لڳائے تے پاݨی لڑھ ڄلی آئے۔ ہݨ آہدے گھوڑا جتنا وس لڳدا ای فوجاں اچ ڄل۔ میݙا ٻڈھڑا بھرا اے، میکوں لہندا نہ ݙیکھے۔ عباس دا آکھݨا، شبیر جھݨدا ای ودا، اٹھدا ودا، آہدا ودا، میں توں دور نہ لہے، نمی ٹر سڳدا، ٹٹ کمر غریب۔ بسم اللہ۔ جی بسم اللہ کر۔ آہدا ودا میں توں دور نہ لہے، نمی ٹر سڳدا، ٹٹ کمر غریب دی ڳئی ہے، میں جیندا نہیں ہوں۔ ہݨ جھݨدا ای ودا، ٹردا ای ودا، جیڑھے کربلا دے زوار ہو، ہک جا تے آیا ہے، بھرا دا بازو چایا ہے، ہاں نال لایا ہے، ݙوجھی جا تے آئے، بازو چایا ہے، ہاں نال لایا ہے۔ جی بسم اللہ کراں، مقصد عبادت ہے۔ ہائے او میݙا بھراواں، مویا بھرا، جیویں جو خیمہ دے در تے کھڑی آئی، آہدی اے حسین، عباس کوں آکھ میکوں بھیݨ سݙے۔ آواز ہے، ہائے او میݙی پتراں موئی بھیݨ۔ بسم اللہ، جی بسم اللہ کراں بابا، جی بسم اللہ کراں۔